دیر نہیں. پہلا جملہ مصائب دادا پیاں جتنے بندے روسن کتنے بندے ہائے کرے سے. پردیس چھک سید کو ماس لتھی تا بھینا نہ نٹھی جنہیں روان دنیتے ٹو رہے ہو. ستوہ امام موسیٰ قاسم دا پوت رہی نا جے دا قاسم ای ہلے دے شہر دے وچ ابو بصیر دے گھر جس سید نو ماس لتھی تا بھینا نہ نٹھی. ابو بصیر دی آواز آندی ہے قاسم نو ماس لہ پئیے مری دھی آسمائی جوان ہو پئیے. اپنی زوجہ نو آدھا ہے میرا دل آدھا ہے جو میں اپنی دھی دا آگ ای مسافر نال نہ کر چھوڑا. میں نو ممبر دی عزت دی قسم ہے زوجہ دے پاسے دیکھ ملے دیس نہیں جو ابو بصیر اپنی دھی دا رشدہ ہو دے نال کیتا نہ جدے کوئی نسب دا پتا ہے کوئی ذات دا بتا ہے. زوجہ دے منہ تے ہاتھ دے کے ادے گلے نہ دے جدے کانڈ کر کے ٹردا ہے میں کو ستوا امام موسیٰ قاسم نظر دے بھلا انہیں علی دی دھیاں تڑے تراضی ہوئے ادے جی میں تیری مرضی ہوئے بس قریب تو وین شروع پیا کرے نہ ماتمی ازدارو. ابو بصیر جناب قاسم کو لایا ہے ادے قاسم جیوں دا میرے گھارے چاہے میں تیرے کولوں کچھ نہیں منگدا اج منگدا میں کو خالی نہ ولاوے ادے اج منگدا میں کو خالی نہ ولاوے ادے سوچ کے منگے میں مسافر ہوں. ابو بصیر دی آواز آندی ہے میرا دل آدھے جو میں اپنی دھی دا رشتہ تیرے نال کر چھوڑا. سید دی آواز آندی ہے چاچا جی میں تیری مرضی ہوے او ماتمی عزادارو شادی دی ڈیٹ فکس ہو گئی تا دن رکھی گئے دن جیویں جیویں قریب آندے گئے نیویں میں مسافر روند آئی آزما کو سینگیاں ڈس آیا جوانا دی شادی ہوئے جوان خوش ہوتے اے پہلا جوان ہے جڑا لوگ لوگ کے ودا روندے میں کو ممبر دی عزت دی قسم میں آسما اونچا رونی ہے حق مارگ دے لگی ہوں جو میرے بابے کو آکھو او مسافر کو لگا وجے او ہاں اللہ کیا کہ رو نہیں اگر کوئی دور بھیڑی رہی یعنی تو منگا کے تعریف جا ودھے دے اے. ابو بصیر جناب قاسم کو لایا ہے ہاں اللہ کیا دے جوان نہ رو اگر کوئی دور بھیڑا رہی یعنی تو منگا کے نا سید اونچا رو کیا دے چاچا میری کوئی ہے کرا دیے میڈیا 18 بہن ہیں میڈے اونے میرا مرحبا علی دی دھی تے ناراضی ہوئے دل رکھی گئی شادی ہو گئی پانی علی سبیل تے ڈیوٹی سید دی لگی لوگا کو پانی پلاوے آکھیا رج رج پیو میری ماندر یا تے دسے مارے گئے مینوں ممبر دی عزت دی قسم ہے کمینے دے نال سبیل تے ڈیوٹی کرے نائی جدا کو پتہ لگے جو سید ہے اس کمینے انگورے زار لائیے سید دے سامنے آ کھڑے یاد ہے انگورے زار لا کے کمینہ سامنے گھن آئے آدھے میں کو پتہ لگے جو تو سید ہے تھوڑا جیا اجر رسالت لے لے میں نو ممبر دی عزت دی قسم ہے سید پہلا دانا چاہے جیویں جیویں حلق تو گزرتا گیا ہے بھا بلدی گئی ہے عقل مار کے دے او کمینہ تری دھی کوئی نہیں پردیس اچ میری دھی یتیم کر چھوڑ گئی ہے ممبر دی عزت دی قسم ہے سید دیواراں دے آسرے کھندو یا دروازے تے آئے انی 4 سال دی دھی ہے جدا نا فاطمہ آئی گھر چ لگا ونجے میری بات تجربہ چ کرے تڑی 4 سال دی دھی ہوئے اکھوا کہ میری دھی میں تھکو یا مجلس تو آیا میں کو بستر بنا دے 4 سال دی بچی جا جا بستر نہیں بنا سکتی آس فاطمہ سجیو بنے دیے خبیو ولٹی وے دے عقل مار کے دیے چھوڑ دے میں آ بنا لے سا بھلا انہیں علی دیا دھیاں تے راضی ہوئے سید رو کیا دے فاطمہ دھی ماں کرے گئی ادھی یہ بابا نان کیا لگئی ہے کو کو بلا لیا میں نو ممبر دی عزت دی گئی ہے میری سائن دوڑی ہے جلدی ولی ہے حقل مار کے دے فاطمہ دھی ماں نیوی آئی بی بی رو کیا دیے بابا او ساڑی لگ دی جو کچھ نہیں ساڑی لگ دی ہوئے آ میں ڈسائے میں نو آدھی آئی میں تھوڑی دیر
عقل مار گیا دے فاطمہ دی علیا او میرے قریبا فاطمہ قریبا یہ دید والج خاک روائے سا عقل مار گیا دے فاطمہ دی واج ماد سامنے کھڑ او ماتمی ازادار او میری سین ماد سامنے کھڑ گئی آزما سمجھ گئی جو میں اجڑتی بھئیا جلدی نال پیکی اویلی سامری اویلی جائیے ڈٹا کیا ہے وارس نوزار ملی آئی جگر دے ٹکڑے کبھی کبھی کے باہر بیان دیا ہے نا عقل مار گیا دیے سردار میرے جیدی دیدی حالت کیوں بنائیے عقل مار گیا دے باویں جو مسافر تیرا شری حاکم آدے میں ساڈ گلے تو کیوں نہیں آئی آدھیے سردار ناراض نو میری بہو بڑی مجبوری بن گئی آئی آدھے کیڑی مجبوری آئی آدھیے سردار ساڈا ستواں امام آئی جدا موسیٰ کاظم آج تری جدیے گزار مل گئی اوندا جنازہ پلے بغداد پیا ہوئے اپنی زار بھول گئی بغداد منہ کر گیا دہایا میرا قیدی بابا آدھے اج مدینے مریا تیرے پوتر جنازہ والا نا دو کتنے دیے امت نے اولاد بطول کو سن سن کے پتھروں کے کلیجے پگھل گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنہ تلانت بواز بلند صلوات اللہم صلی اللہ محمد مجلس دا اعلان سماعت فرما لو 26 محرم الحرام